باش اقل اما دوشي تازه بحثكي ريموت ديسكتوب او بسيانه هم بعد السؤال لقد ريموت اسيستان اما قول شيء بو اوي يردودوا على يردودوا أنا كمبيوتر يعني قاعد مقارنة ليه لأنا لو كمبيوتر كنترول يعني بعمل له كنترول كمبيوتر كده لقاعد كنترول كمبيوتر كده قاعد خارج يعني بعمل داخل كمبيوتر كده يجي أصلا يعني كمبيوتر كنترول كده بدوش يروح ريموت ديسكتوب ده ريموت ديسكتوب لازم يفكك جاري أوراق سيري فكك جاي تفكك يعني باشا ريموت ديسكتوب من هنا الكمبيوتر هو البي سي اي هو كنترول بي سي بيكا هنا الكنترول هو الكمبيوتر هو كنترول بي سي اجل بريموت ديسكتوب بيكا أكبر فرش على خفية الجيرتو لو أوفر يعني أنت سيكا اللي قاعدة شو الميزانية اللي قاعدة تفرش على شكل خوينا همينا بدل أملا أمشي على شكاية بيها هم تسكالي اللي كان كنترول طبعا من يعني جيجنا ريموت أسيستانس أجل تلك كمبيوتري إيروا كنترول كمبيوتري بيكي أنت شيء بيجي الشاي يعني أنا مش كنترول كمبيوتر قاعد أطلع الماوس بتقول الكيبورد بكاتب الشيت كاتو أي شيء يعني هر بكيان شاشة يعني بدرسها الكيبورد ماوس أنا بدرسها إيش ساعتين شو فهمتيها ريموت ديسكتوب كان أو كمبيوتر ريموت كلاو كمبيوتر كنترول كلاوا هيز نعم وخدنا إيش بتصور هذا كذا إيش بيطلع ريموت ديسكتوب كان هر بكيان شاشة هر بكيان كنترول هر بكيان إيش إيه شيء أو فرق چی پیست؟ بوری مودی ستون بوری مودی ساسا که بور بکن یکیش کمی علایق یعنی چی علایق؟ این نوست معنی هویا هم کامپیوتر رگیدا کسی کی تداخل ده. باش نیا هم کامپیوتر رگیو با کسی که مودی ستون بیار مودی ساسی کنه. دیگر چی؟ یعنی اگر علایق میکرد ولی سانته نه. خارج رو بوری مودی ستون بکن أبي يوزرك باسورد يسجل لا إجابة يوزر معك وانيا أبي يوزرك حتى باسورد يسجل بشكمان دولا بوريمون ديسكتوب تيجي كنترول في المكان اللي يصير هذا يعني أنتم ترى داخلي أجل ريموت بريموت ديسكتوب بدوش يوعد بأي بي شكله بناء شكله بداية كمبيوتر بي سي لي هيك بوش شيء يقرأ كلام طبعا احتمالي أو هيا دو كمبيوتر لي يعني احتمال يعني أما خبرني احتمال إن شاء الله بعدين الكمبيوتر خمنا يعني أصدقاء لك أمام طلع علينا وين دكانك تريد على وين دكانك ما دكانك يعني أقاش عليه احتمال إنه والله ما يمكن قبل بالنا ده بقى هيك كنترولي تيجي تي اساوي تحقيق شيء لا كمبيوتر هو عفوا لا كمبيوتر هو لا بعمل له شاشة هو كنترولي وشاشة يعني باش لو شاشة كنترولي وشاشة باش علينا الشاشة هو ليه يعني الكنترولي أو شلون يكفي شو تبي ألايك هذا في بعدين شنو يكفي شو تبي ألايك شلون ألايك سيف ماي كمبيوتر رايت كليك ولا بروبرتيز رايت كليك بروبرتيز شلون تعليه كان دواو رايت كليك ولا أيوة ده عليها رايت كليك مع الكمبيوتر properties
ئەمە ئەلێرەوە ئەوە بوو کە شاشەکە با بڵێن پیسینەی مۆرگ و پشتەکەمان نتوانین بگۆڕین سێری پێمە کوێ ریمۆت سێتی ریمۆت سێتی سێری کە ویدیۆ تازەمان بۆ کاتە ئیشمان بەڵێنەما سێری ئەو ریمۆت ئەسیستانس لەگەڵ ریمۆت دیسکتۆپ وایە هەردووکیانی تیایە ئێستا ئێمە ئیشمان بە ئەسیستانسەکە نێمەیان لە ئەی ریمۆت دیسکتۆپەکە خۆی دۆن ئەلاوە یعنی ڕێگە بێت ڕێگەی ریمۆت دیسکتۆپ نێ ئەتوانی ئەلاوی بکەی بە دوو شێوە دوو اختیاریاوە پێ بۆ ئەلاوەکە دوانی یاوە پێ کامیان هەڵەبژێری ئەوەی سەرەوەیە ئەڵێ خۆی گەتیخەدە نەکان ئەڵێ لێ سێکیر یعنی زۆر سێکیر نییە ئەڵێ ئەلاوی ریمۆت دیسکتۆپ بکە بۆ هەر کۆمپیوتەرێ هەر ڤێرژنێکی ویندۆی لەسەر هەر ڤێرژنێکی ریمۆت دیسکتۆپی لەسەر يعني شبيه او كمبيوتري في كنترول تو كان يدوي حوله لو تي اكس بي لو تي اتش بي لو تي دبل يعني كيشو ندل هر فيرجن كيشو ستوبي لسرا تور جيبا اما اخوار وانا الله به همان فيرجن بيتو اوثنتيكيت بيتو يعني كومبل مشكله بدرس كده بدل فوت كان على جيب ما ما مسر السنه باشا away allow connection from computer running any version of Windows apply okay اما خالي باشا اما خالي علاوه خالي دوام على اليوزر كامل باسورد لسه يوزرك معناه الكمبيوتر يا باسورد لسه داني طبعا لا كان بس كده على الباسورد داني انت شو الباسورد موجود انا بقول لك كده بس داني باسورد كده داني باسورد كده بعمل يا دوسيت يا دوسيت طبعا رسالة كمبيوتر حاسب بلان چی پیسته؟ ویلیو داخلی اندن چی پیسته؟ کانکشن به کیبل کرده است چی که؟ مطالعه چی وقته؟ آی پی کارتالم آی پی کنفیگ کامه انا؟ کامه؟ یک صریح و یک صریح باش باستا بي لو كمبيوتر يعني اقل لي ربع كنترولي او داخلي او باشا داخلي او چیه کم هل سيرشكايا كين طاقه نيه بقري كشمانيه باش هلا لستارتكيا بقري بوشي ريموت اقل لي ريموت دیسکتۆپ ریمۆت دیسکتۆپ سێریکە ریمۆت دیسکتۆپی کردێتەوە سەری سەرە ئەگەر تاقەتیشی نەبوو لەوێ ئۆڵ پرۆگرام ئەکسسەریز ریمۆت دیسکتۆپ ئۆڵ پرۆگرام ئەکسسەریز ریمۆت دیسکتۆپ ئەو ویندۆیەت بۆ کاتەوە باش نییە ئەمە توانیت کۆمەڵە کۆنترۆڵی تر بکەیت لە ئۆپشنەکەەوە بەڵام تۆ سەری خۆ لەگەڵ ئەوە نەهێشێنە ئەلێرەوە ئای پێکە دانین ئای پی کێ ئای پی ئەو کۆمپیوتەرە 192 ئەمە پێشووی داخلمان کردووە 161 101 باشە ئەنتەر داهاتیم لێکە پاسوۆرد یەک لا سيري كده هاي باسورد مالي كايا دو سي شو توزي في بي اس كمان سيري كده امد بي بوهره سيرتيفيكيت ريموت ديسكتوب تو يسكا اگر بيخد بي أنا أكثر كجاوا أمي شاشة كي هي هذا بدن طبعا إسامة الشاشة أو كمبيوتر ويا أما إساكي كنترول كم أو ستارت كم أو ماي كمبيوتر كم أو هالشيء كذي كم بطلق يكفي تاني جان كمبيوتر كي خوام أو يعني أو خوام بلا أو خوش معه ساها أو مينيمايز كا بس طبعا أملاي ئەوەی سا کۆمپیوتەرێکی خۆمە ریمۆت دیسکتۆپەکەکەمەوە لە خوارەوە کۆمپیوتەرێکی ئەها
ئەوە بینی لەسەرەوە ئەها مینیمایز لە تێش کلۆسەکەەوە وەرە پێشە سەیریکە ئەها ئەوە مینیمایزێکە ئەمەش ئەمە کۆمپیوتەرەکەی کرد ئەویان مینیمایز کە جارێ دامخ بە شێوەیەکی کاتی ئەوە کۆمپیوتەرەکەی خۆمە ئەوەش ئەو کۆمپیوتەرەکە بەدەستە باشە بەڵام گەدیخەت بە کۆمپیوتەرەیان لۆگ ئۆف بووە کوژاوەتەوە ئێستا ئەگەر ئەم داخل بێتەوە ئەو داخل بێتەوە سێ کە بزانم لا چی هەیە یەکسەر نەماوەندە یەکسەر داخلە با جایەتر داخل بینەوە یەک دوو سێ چوار بله متساوی ئێستا ئەمە داخل بووە ئەوە یانە گەرویست دەستکاری بکەیت بەس بەڵێ بەڵێ ئێستا هاومای کۆمپیوتەر أي طبعا لا كنترول بانيل أو قاعدين باسورد في بينيون تسيبي لسيت هذا إذا من أمي خون تسمدناه خون كونكشن كني علم ضربة كلية ده باجنيا إذا خون كونكشن كم دافت تيجي على شيء أوان أجد أم داخل بيته كونكشن الرامينه خوش تاين كونكشن كده لوس تيجي شيء استا تيجي الريموت ستوب أجتنا ذكرت على الكمبيوتر أنا على كم جاي يوزر باسورد يعني داون كأكثر مو آي بي كي من داخله بيت باسورد آي بي كليه تواتر باسورد كليه جاي داخله تيجي شيء أكيد باش بعد يوم يعطيه ريموت أسيستانس جاي ريكاب بيكوك إيش يدرك باش يوم ريموت أسيستانس باش نيجي مع الريموت ستوب أفتحكي أويا أن كسي تريش أو يكنترول كراه هربا ما شلون شاشة كي بدينيو كنترول كمبيوتر خوش يبقى أيش بهما شوا أبي كم دار ألاوبيت سيري كتون ألاوبيتي رايت كليك ماي كمبيوتر بروبرتيز رايت كليك ماي كمبيوتر بروبرتيز ريموت سيتي سيري كأجار ريموت أسيستانسك ألاوبيت ريموت أسيستانسك ألاوبيت إيش ما بريموت ستوب كنا ما جد ألاوبيت في شيء كي وين بدل باش أو ألاو ما لا ريموت أسيستانس هاي زيرو باسورد ما نعرف يعني باسورد شرطية يعني باسورد شو سرنا كيش كمان باشا باسورد شو سرنا شيء لا ريموت أسيستانس شيء كضرورة فايل وباسورد ما بس معنى ماشي أبيت شو لي invitation فايل دعوة لنا بيجي يقول كسب لي كاك عزيز اللي ورا داخلكم تركين منه invitation فايل بعدين فايل يقول لي invite دعوتي يجي على شيء شون أوكي أتعلم هذا السيرفيكات باسم الريموت أسيستانس سيريكا أنا ماوسيكل لسبب دسيكان جوا كيف يجي تدري كيف يوات هاي كاتوا باش سيرك أنا له invite السماعة help السماعة تو أم كمبيوترها كسر جه داخلي أبي يعني توله كنترول داخلي كمبيوتر كتير أما سامعنا داخلي الكمبيوتر بدوانية كسر جه كنترول كاتب invite يجي كذا تيجي invite يعني شيء دعوة يعني دعوة كسر كم ولا كذا داخل كمبيوتر باشنيا invite بس إيش يوارد أتاني بفايل بيكي خصوصا بالكارتي كيلومتر أتاني بإيميل بيكي أتواني بإيزي كونيك بكي أوان IPv6 عاخل لبنسي ألا بفايلي فيه بفايل باجنيا بفايلي باش عند عودنامة خوا بها بيت واني دعونامة تبي وجودية بيت من دعونامة كدروسية كاملة سادس كلومك خزنية باجنيا دروسية كاملة سادس كلومك خزنية تيجي على شيء باش أول استاء أو فايل دعونامة
هاوتا زوا invitation ئەمەشی بۆ ئەکاتەوە ئەمە لانەی ئەوە کلۆسی کەیتەوە ئیش ناکات تێگەی ئەو کلۆسی کەیتەوە ئیش ناکات ئەمە پاسوەردەکەیە ئەوە وتمان پاسوەرد و فایلێکمانێ ئەوە فایلەکە ئەوەش پاسوەردەکە وایە ئەمە ئێستا ئەوها جێگەڵە تا ئەسامە حازرە دەگای کراوەتە چاوەڕێ میوانێ ئینڤایتی کرۆ چاوەڕێ میوانەکانێ باش نییە ئێستا ئەم ئێرە چه یارمەتیدە ئەمی تریان ئێرە چه یارمەتیدە ئەمیش بە هەمان شێوە ریمۆت ئەسیستانسەکەمەوە سێکە ویندۆز ریمۆت ئەسیستانس باشە ئەم جارە ئەم داوەتێکا دیان بە چه یارمەتی خەڵکەیە هێڵ وانە هێڵی سامان ئەڵێ بە چی کردوتە بە فایل کردیان بێزی کۆنێک کردوتە لەولا بە فایل کردمان وایە ئەڵێ دەفەرمو داوەتنامەکەم پیشاندا کوا داوەتنامە لەو کۆمپیوتەرەیە وایە کاتیان بچن بە فلاشێک ئەو فایلە بێنن بۆ ئێرە یانە تا بێ ئەم کۆمپیوتەر بە هەر حاڵەتێ ئەم فایلە ئەو فایلی ئینڤایتێشنە ئەوەی کە پێشتر دروستمان کرد بیگەێنمە ئەم کۆمپیوتەرە تۆ چۆن ئەیگەێنی کەیفی خۆتە بە فلاشەی بێ بۆی شێرەکەی بە ئیمێل بۆ هێنێری بە ڤایبەر بۆ هێنێری بە دڵی خۆت ئەلوین ئەو فایلە بگەێنە دەست کۆمپیوتەری بەرامبەر تێگەی ئێمە شێر ئێمە ئەچین فایلەکە شێر باش ئێستا هەم لێرە ئەگەڕێم بۆ فایلە شێرکراوەکە لە نێدۆرکایە وانە لە نێدۆرکایە با تۆزە بۆستنێتای هێنێ لە PC 33 ئەو کۆمپیوتەرە ناوی 33 PC 33 لەسەر دیسکتۆپ دامان ناوە ئەوە فایلە باش نییە ئەوە فایلە فایلەکە ئاکەمەوە سێکەگەڵ دەبڵکردی لە فایلەکایە لەسەر ئەم شاشەیەم بۆ کاتەوە ئەڵێ چی؟ ئەڵێ ئینتەر پاسوەرد کام پاسوەرد؟ ئەو پاسوەردەی تێگەی ئەو پاسوەردەی WVPB XC جان بەڵێ بەڵێ ئەمی بە کارتەڵ دروستەکەم تەلەسۆبی ئەو چی WVBB بەڵای XC VG FC ئەمە ئێستا لێرە پێمەڵاڵێ کەسێک ئێرە کۆنترۆڵی کۆمپیوتەرەکە کارەڕێی ریمۆت ئەسیستانسە قبوڵتە بەڵێ ئەگەر بیبینین ئەمی شاشەکەی خۆی بینێ ئەوی شاشەی ئەوە بینێت وایە تەواوە بە ئەمە لایین ئێرەژەوە لایین سێریکە هەریکیان شاشەی یەکترە بین باڵێ ئەم شاشەی ئەوە بینێ خۆشی بینێ ئەی باشە ماسەکە چۆن جوڵێ بێسام لێرە تا ماڵ جوڵێن لێرە ناجوڵێ وانە لێرە داوای لێ کەمەڵێ ریکوێستی کۆنترۆڵ هان لە سوچی سەرەوە لە سوچی سەرەوە ئەڵێم ئەزێر نەبێت ڕێگەم بە کۆنترۆلیشی کەم لەوێ پێتەڵێتەوە ئەڵێ قبوڵتە کۆنترۆلی کۆمپیوتەرەکە شتکە بەڵێ ئێستا سێریکە ماسی لێرەش بێت کامێتریا کامش باقی کات سێریکە لە سوچی سەرەوە ئەڵێ ریکوێستی کۆنترۆڵ کە داوای لێکەی لەولا پێمەڵێتەوە ئەڵێ ئایا قبوڵتە ئەو کەسە باڵی کۆنترۆلی کۆمپیوتەرەکەی تۆکە ئەڵێم بەڵێ ئێستا سێریکە با زوم ئاوتەکەی سێریکەی ئەتوانی ئاتیادی بچی مای کۆمپیوتەر بکەیتەوە هەموو شتێک بکەیت
عمل شيء حالة كايس قادية كي قديما طرف كتير طلع والله من نازل يزر المسكب طلع زين البارك مود استاسيب كم اللي رستي بس تبي برا أجت توك ماسك إيش بدأ زنده أتوقع بدني بيجلي كابي هر نازل اللي قبل رزم زلام الدبنا على توع زين اللي ماسك بيرد دسم ريكيوس كنترول كي ماسك اللي هو اللي يخون تيجيش يلا تي تيجيش شو أنا هماش ريموت أسيستانت جاري كل دباري كينو جاري دباري كينو ما كلوسة كم ما شاء كلوسة كم فايلة كونك أصلا مو فايلة كونك أصلا حالا برو مود اسیستانس کم سرتا به الاو کرده ابي الاو کرده رايت كليك مع كمبيوتر بروبرتيز ريموت سيتنج الاي ريموت اسيستانس دواتي ابي فايلو باسورد كدرستم شلون ريموت اسيستانس كمو ريموت اسيستانس كمو على ويندوز ريموت اسيستانس تخيل لي بيسم باي كده بيسم باسوردي يوزر كجنب وايا بيسم بيش كان لا جاتي او فايلو باسورد عليه انفايتي كسيكا دعاتي كسيكا كبي كنترول كمبيوتر كا بتشيكي بفايلي كا فايلك عزيز اللي ما خزنتا هذا اللي أمانة بدلي خد سيف هسه أو فايلة شيء ويبقى بس كثير حسب كنتو بفلاش بالبازار اللي رفته أنا أو فايلة بجينا وأنا هلو كمبيوتر داخلي أو ريموتنا هذا شيء أو فايلة كيكو بلا تواني أوجه تواني طاب علينا شو اسمه ريموت اسيستانس help كسيكتي بتشي كرمان بفايل فايلك اللي شوية لو كمبيوتريا اسمه كمبيوتريا يجنم لأنه دور كان كو فايلك أقدر لما قبل شير كده أقدر بفلاش يجبرده وباش داي باسورد كاكا زين كاتم سمولتا أنا الفرق مية لا بس مو بيكون زارة تي راستك اكس واي اف ام ما مصالم بين كذبوا من راسي تاسع نقدر نقسمه 3 زد زين ايكات كشين على قبول تكسيك دي كنترول كونتريكتور تاع على البلا طب تيجي اسامه ماسكه بيش يجولن هیچ دولت نبود. سیکل ماسک خود دولت نمی پیشانی و چون ایله که ماسکیش کنترل کنم ریکس کنترل. قبول تا بالا. مثلا حزگی لها دولت ماسک شده. لام لا. مطلوب. جا سریعتی. تمام.